بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد السلام عليكم ورحمة الله تعالى وبركاته وبلغن كهنا يروغ بابدو تنكيست وانتي ولي دبرسنو وي بدعة سفرات التشاؤم بشهر سفر هذا بدعة مهدسة من عادات الجاهليين وانتكني بدعة وانهنجره جين هندنو جي ربيتي جي ربين كل لما أومي إن عدة الشهور عند الله 12 شهرا كتاب ربي كيست على كوفس جئيني جاء كل أني لما جد أجرة جاء فرقف ربي سي كبجا قريفي الدباس ملي جين هندو جي ربيتي kanaafuu wanni ji'a tokko lagannee ji'a kaan ammootu kabanyuuf hin jiru. Kanaaf bid'aa tana keessatti rasuuli rabbi sallallahu alaihi wasallam irraa hadharanii jiran maal jedhanii laa adwaa walaa xiyaarata walaa haamata walaa safara walaa guula oo kama qaala sallallahu alaihi wasallam hadiisa keessatti rasuuli rabbi sallallahu alaihi wasallam akki jedhan laa adwaa dhukkubni متى إساتي نفس إساتي هندبرو حكمني نفس إساتي هندبرو مال مالي قدر ربي تندبر مالي وفي إساتي هندبرو وجنا كن اللي عادا والرجاهليوتا إبين متى إساتي دربا جتشو ويادنف أكيدا سن كيست بلس الرسول صلى الله عليه وسلم أكسم ولا تيارتا اللاتي لالتشولين تفاؤل لالتشون وان هنتاني يو اللاتين bitaa bararte haajaan teena nuun taane jechuun yoo isiin mirga bararte haajaan teena taate jechuun wantoota adda addaa waan agartee islaamummaa keessa hin jirre karaa jedhanii akka waan karaa ta'eetitti fudhatanii waan sanitti amananii deemuun kun hundinuu minal bid'i muhdasa bid'aa agartee islaamummaa keessatti fidamtuu taaterraayi. Kanaafuu rasuulli sallallahu alaihi wasallam walaa safara jedhan safarri safara keessa namni waan akkanaa ta'e dhibee akkanaatu nama tuqaa garaa dhibee garaa nama kaasutu dhibee gartee garaa namaa qabeetiin hin jedhu yookaan jedhanii waan adda addaa wanni irraa haasa'anii ji'a san keessa ammoo hin fuudhanii hin heerumsiisanii haajaa adda addaaf hin deemanii. Kanaafuu ji'a kana keessa dhukkuba adda addaatu jira jedhanii warra waan kanatti amananiif rasuulli walaa safara akkana jedhan. Akkasuma ammallee walaa haamata ولا غولا غول اللي جتون وانا كزويره كنمني غرتي وانا كنا نغودا كنا نغوتي جدي نمني صداتو وانتوتا هدو جرا كنا هند كيست رسول صلى الله عليه وسلم إرى حذرني إرى أورغاني جتا كناف كلين هندي سيتو بدعة بدعة نغرتي هندنو ضلالة كل بدعة ضلالة وكل ضلالة في النار كما رسول ربي صلى الله عليه وسلم جران كلين بدعة جلنا كلين جلنا مو بدتنا مجيسا كنا فبوليون كنا وانتوتا كنا كنين وان إسلام ما كيسا قودن كمنه وان إبليس وهي اتقوله هدون نما موتو وان كنا هردفو الرافقاتشون الرابقاتشون وفي اللي الرافقانه نما اللي الرافقيسون برباتشي سادا كنافو وانا كنا وان نمني كراسه آدا غاري سه آدا بدو تنا هردفو تنا إرّا والسيرون إرّا والأورجون ولي بيانسون ضروري كأنوان تهف كناف وان هجا كنا ولي إفسون برباچسانا والروان أجت فيد مربين نها تاسسو والرموتو سنة رسول ربي صلى الله عليه وسلم إرتي جراته إرتي دعاء إرتي كافمو رب نها تاسسو وبالله التوفيق وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.